سن رائز اسکول اینڈ کالج اٹی شیخ الحدیث و تفسیر حضرت مولانا سائیں فیض محمد سمانی نا بھاز بے مٹو انداز اسیٹ استقبال کننگا۔ جے ٹی I نا طرفان تمام تعلیمی آ ادارہ غاتے ٹی درس قرآن نا سلسلہ جاری ءِ۔ ہندا سلسلہ ٹی سائیں فیض محمد صاحب داڑے تشریف ایس۔ دا ٹائما اسکول نا ڈائریکٹر خلیل احمد صاحب اور جے ٹی I نا صدر بلال احمد مردوئی ہم موجود اسک۔ دا مجلس ءِ قرآن مجید نا تلاوت اٹ شروع کننگا۔ معرضون۔ والذين هم للزكاة فاعلون۔ والذين هم لفروجهم حافظون۔ إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم، أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين۔ صدقت وبررت يا رب العالمين۔ دا ٹائما چنا تا اسہ بھاز بھلو تعداد اس موجود اسک۔ درس قرآن اٹی مولانا فیض محمد سمانی دہن فرمائفے۔ قیصر پاریرہ اوفتا بھلا ءِ، روم پاریرہ اوفتا بھلا حکومت ءِ۔ روم انا حکومت اٹی ہندن اسک کہ فارس والا قیدی تے دافتا کئی سال جنگ چلاکہ، فارس اور روم انا دا جنگ چلاکہ، دا قیدی تے ایران والا ہرفدرک ایڑے، گڑا دافتا تھیٹر آک اسو، ہراٹی دا بندغ آتے یلکہ، ولدا دافتا شیر آتے اور ہندا جانور تے کنوکا یلکر، دافتا وکارہ ءِ ہوغنگ ءِ، اے تینا تماشا ءِ کریرہ تھیٹر ٹی او بڑزا تولوک، ہندن کہ داسہ گوازیک مریرہ، ہروکاک ہریرہ، او دا گوازی ءِ کریرہ کہ فارس نا بندغ آتے تینا، اوفتا بندغ آتے تینا نہاتا مون آن یلہ کریرہ، نہاتے یلہ کریرہ۔ اور ایفتو ولدا انت اس ایرانی تو اسیکہ تمار روم انا، روم انا قیدیک دوٹی تہ تمار، دا امر کریر، ہندا قیدی تے کہ ارے، دا کل انا تہ پتغ آتے ٹی سیل it کھڑک کرسا، ولدا ایلو نا پتغ ٹی ہندن قطار آ دافتے تفیر قید کریر۔ ذوالاکتاف دانا پن ءِ، ہرا کہ ایران نا ہرا بھلا ئس، ذوالاکتاف دانا پن ئس۔ انسان نا قدر و قیمت الو۔ فرمائفے کہ اسلامی نظام نا تہٹی انسان آتون اوار سادات تیکن بھی حق ارے۔ اگر اسلامی حکومت مرے، مالو ہچ آتا پاٹ ہیسرہ، ہچ آتا باریم ہیسرہ، اور بیش تا ہیسرہ، خچر آتا ہیسرہ، بازار ٹی محاسب آک سلوک اسو۔ دہنکہ اینو پگہ پولیس سلیک، گاڈی تے چالان کیک، پین گڑاس کیک، تو ایتم سرکاری طور بندغ آک سلیسرہ کہ دا ہچ ئنا زیہا باریم اونا مطابق ءِ یا اوڑان زیادہ ءِ۔ ہچ آتا بیش تا اینا رخت ءِ دڑفیرہ، اینا زین ءِ دڑفیرہ، حکومت والا ہرارہ ہمو کارندہ غاک، آیا دانا ہلی نا پٹھی ریش تو افک؟ ہچ ریش تو افک؟ ہرا مذہب ٹی ہلی نا حقوق آک اریر، بیش ئنا اریر، ہچ ئنا اریر، گڑا انسان نا امر مروک؟ تو تینا عقیدہ ننا ہندا مرے، آمنت باللہ و ملائکتہ و کتبہ و رسلہ۔ کنا عقیدہ ہندادے، اللہ پاک ارے اور اسٹ ءِ، شریک اف۔ انبیاء علیہم السلام آک آدم علیہ السلام آن ہلیس حضور صلی اللہ علیہ وسلم اخس اریر، دافتا زیہا کنا ایمان ءِ۔ ملائکہ آک اللہ نا مخلوق اسے، او کنا ایمان ءِ۔ اللہ اخہ کتاب گدرانے، چار بھلو کتاب ءُ، قرآن مجید، تورات، انجیل، زبور، دا کتاب آک ایلوفتے صحیفہ پارہ، چنیکو نبی تا دھڑانو، دا کل کتاب آتا کنا ایمان ءِ، اور دا ایمان ءِ کنا کہ کھینگ آن پد ولدا بش مرو، حساب کتاب مرو، دادے پارہ دا ایمان۔ ایمان ءِ تینا بدن درست کرے۔ وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك۔ اللہ پاک نی دا ادارہ ءِ صحیح رہنمائی اوفتا کیس، تینا شریعت نا پابندی ءِ نصیب کیس۔ اللہ دا نوجوان آتا، دا چنا تا عمر آتے ٹی برکت تیس، تینا باوہ لمہ نا حق آتے چار اور تینا کہ ارے عزیز آتا اللہ نی اوفتے علم نصیب کیس اور دا دنیا نا پریشانی تا بچفس، مصیبت آتان ننا ملک ءِ سلامت تخس، امن تو تخس۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین۔ لا الہ۔